اے ہون 4 بجہ بگر 6 ءِ درمیان ءَ بوتا؟ اے چون؟ آ روچی ما اودا رستیں، اے وہدی سیٹھ گوہرام ءَ کارچ دست ءَ، بلے ٹیم چی ات؟ صاحب، آ روچی تو گوشت منا پونے اتکا۔ ہئو، راست گوشی۔ 4 تاریخ ءَ واقعہ بوتگ ءَ، چاراں بارے 4 تاریخ ءِ سہب ءَ منا کجام کجام نمبراں چہ فون اتکا۔ اے نمبر ایں، 4 تاریخ ءَ سہب ءِ 9:15 ءَ منا فون اتکا۔ و اے نمبر ءَ چہ 11 بج 36 منٹ ءَ منا فون اتکا۔ سیمی نمبر 12:35 ءَ۔ و ہون سہب ءِ 9 بجے درمیان ءَ بوتگ۔ تو اے پہلا نمبر بوت کن تو سہب ءِ 9 بجے۔ یعنی اے ہون 9 بجے وہدا بوتا۔ و پوسٹ مارٹم ءِ رپورٹ ءِ مطابق 4 و 6، اے منی سمجھا نیایگ ءَ۔ تو یک کارے کن۔ اے نمبر ءَ بزور و بچار کئی نام ءَ و جلدی بیا منا رپورٹ بدے۔ صاحب، اے نمبر ءَ ما معلوم کو، اے باکر ءِ نام ءَ۔ باکر ءِ نام ءَ؟ پت ءِ نام ءَ کئے؟ گوہرام۔ ڈس و نشان؟ گوہرام ءِ لوگ ءَ۔ یعنی سیٹھ گوہرام ءِ چکا فون کتا و پولیس ءَ حالے داتا کہ منی پتا ہون کتا؟ بلے آ روچی تھانہ ءَ ات۔ تو اشی ءَ پجا کارے؟ اے کئے؟ او صاحب، منی پتیں۔ تئی پتا درستیں مردمانی دیما کرایہ دار ءَ را دھمکی داتا کہ باندا من ترا کشاں، اگاں تو منی لوگ کالی نہ کو۔ و دومی روچا اشی ءَ وتی کرایہ دار ءِ ہون کتا۔ صاحب، اے راست ایں، منی پتا اے گشتا، بلے ایشی ءِ مطلب اے تو نہ ایں کہ منی پتا اے ہون کتا۔ منی پتا اے ہبر زہرا گشتا۔ بزاں ہمیش ایں۔ تو یک کارے کن، باکرا فون کن و لوٹائینی تھانے ءَ۔ جلدی۔ باکر، تو 3 تاریخ ءَ بگر داں 5 تاریخ ءَ کجا بوتگے؟ صاحب، صاحب، ما ہمدا بوتگاں۔ اے روچاں تئی موبائل دگہ کسے ءَ استعمال کتا؟ موبائل؟ منی موبائل؟ اناں، کس ءَ استعمال نہ کتا۔ اے نمبر ءَ بچار، اے تئی نمبر ایں؟ ہئو صاحب، اے منی نمبر ایں، بلے ہبر چی ایں؟ 7 تاریخ ءَ تو تھانے ءَ اتکگے بیان داتا کہ منی پت ءَ ہون نہ کتا، آ بے گناہ ایں۔ ہئو صاحب، منی مطلب اے بوتا کہ ہما سوال ءَ کناں، ہما جواب ءَ بدے۔ تو بیان داتگ یا اناں؟ بلے صاحب۔ نہ، تو تھانے ءَ کائے دروگی بیان دئے؟ اناں صاحب۔ چو اناں؟ تو 4 تاریخ ءَ سہب ءِ 9 بج 15 منٹ ءَ فون کتا و پولیس ءَ حال داتا کہ منی پتا ہون کتا، ہاں؟ صاحب، من۔ ہئو تو۔ راستی ہبر اش ایں کہ کریم تو کشتا۔ نہ صاحب، اے تو۔ بگوش، اے راست ایں کہ نہ؟ او صاحب، او صاحب، اے راست ایں۔ ابا، من تئی چک آں۔ اے لوگ ءِ تہا منا ہم حق است۔ تو ہر وہدا منا چیا شہ لوگ ءَ چی درا؟ مزنیں حقے است ترا اے لوگ ءِ توکا۔ اے لوگ من وتی کمائی ءَ چی بستگ۔ ترا چی حقے است اے لوگ ءِ توکا؟ منا چون حق نیست؟ پت ءِ چیزا کدی چک ءَ حق نہ بیت؟ گڑا آ چک چکاں، تئی وڑیں چکاں من کدی حق نہ دیاں۔ برو ہٹ دیما چی منی۔ بلے چیا؟ زر لوٹتا، ہزار ہبر وارتا، ہبر ہبر ءِ سرا لوگ ءَ چی ڈن ءَ در کایگ ءِ دھمکی داتا۔ بلے یک روچے۔ بس! انی منی طبیعت ءَ خراب مکن۔ ہمدا کشان ئے۔ منی واسطہ دگہ شرتریں موقع نیستا کہ من وتی پت ءَ چی مدامی آزاد بہ بیاں۔ گڑا من تو کئے؟ ہاں، من باقر آں، سیٹھ گوہرام ءِ چک، دروازگ ءَ پچ کن۔ باقر تو ئے؟ باقر خیر اے؟ تو شپ ءِ اے وہدا؟ آؤ کریم، من ءَ گوں تو یک ضروری کارے است۔ کارے؟ شپ ءِ اے وہدا؟ پریشان مبو، یک واری من ءَ گلاسے آپ واریں۔ چلے بیا گڑا لوگا۔ بیا، بیا۔ وہدے کہ سہب بوت، من زانت من پت کریم ءِ لوگ ءَ رو۔ برو، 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 مرچی تئی آخری روچ ایں۔ اے لوگ ءَ تو پدا کدی نیائے۔ نوں بس پولیس ءِ آیگ ءِ دیر ایں۔ پت ءِ در آیگ ءِ کمو دیر ءَ رند من ترا فون کرت۔ ہلو، پولیس؟ من گوشت کہ پت کریم ءِ ہون ءِ گناہ ءَ جیل ءَ رو اور پت ءِ سجیں جائیداد منی دست ءَ باں۔ افسوس ءِ ہبرے، مرچی ما مال ءُ دولت ءِ لالچ ءَ وتی جند ءِ پت ءِ گونا چوش کنیں؟ مارا چیا مال ءُ دولت ءِ حرص ءَ چو کور کتا؟ نوں تئی وڑیں انسانے ءِ سزا چی بہ بی؟ ایشی ءِ فیصلہ عدالت وت کن۔ برے لالچی انساناں سیاہیں کوٹیانی تہا بزاں کہ لالچ چی یے۔